Je reviens واش قال حسين. حسين il a tapé dans le mille. Hussein, vous avez tapé dans le mille. En fait, c'est ça. C'est une fausse crise بين الجزائر والمروك. Attends, نحي quelques moustiques. سبحان الله، les moustiques la plupart يكتبوا بالعربية. Incroyable. Incroyable. Comme s'il fallait être arabisant pour être un abruti. Bon, je reviens. Donc oui, Hussein, effectivement. Le problème, الميزيريا اللي راهي في البلاد ميزيريا مفتعله، c'est une misère provoquée، ce n'est pas une misère réelle. قالها اويحيى، جوع كلبك يتبعك. La plupart des pays اللي كيما الجزائر، même المروك، السياسة تاعهم تجويع الشعب، خليه toujours يجري ورا حاجة pour qu'il s'occupe pas politique ولا بحاجة اخرى. Maintenant l'information اللي قالتها la présidence، وانا نقول لكم اذا جاءكم منافق ولا اتاكم منافق، مانيش فيها الايه قد قد، فتبينوا. Bon، اولا هذه القوة الضاربة اللي ما تقدرش تحمي، protéger un axe routier national بيننا وبين pays اسمه la Mauritanie. Le minimum شنقريحه doit démissionner، le minimum, puisque tu es incapable de protéger les frontières, puisque un camion a été attaqué par une arme sophistiquée marocaine. واش معناتها sophistiquée؟ المروك il va pas utiliser un tomahawk على كاميو. ومن بعد quel est le but؟ وشي هو الهدف؟ وال camion، la déclaration تاعكم واعرة بزاف، تقول جاي من ورقله رايح لنواقشط. خير، وش فيه؟ وين رايح؟ ما عليناش. انا j'ai pas d'informations contre pour l'incident هذا. كون نقول لكم حاجة نسمى كذاب. J'ai aucune information، بصح عندي beaucoup de questions. اولا، وش هو الهدف نتاع les Marocains باه يضربوا camion؟ وال camion وين لقاوه les Marocains هادو؟ Est-ce que داخل الصحراء الغربيه، فايت الصحراء الغربية qui est une zone de guerre؟ وهذه اللي راهي zone de guerre و proche، قال لك فيها proche les forces marocaines، القوات المغربية قريبه البلاصة اللي نضرب فيها ال camion، وال camion نضرب في الجزائر، يعني هما عندهم قوات قراب الطريق تاعنا حنا، وحنا ما عندناش قوات تما. السؤال الاول. السؤال الثاني، علاه يضربوا كاميو؟ والهدف من الكاميو هذا؟ هذا السؤال الثاني. السؤال ثلاثة، وش هي القافلة اللي تنطلق من ورقله تروح لموريتانيا؟ ما فهمناهاش. والكاميو هذا نضرب وحده ولا الطريق هو اللي جاز عليها ولا؟ ما فهمناش. Donc اي حاجة تقولها لكم رئاسة الجمهورية الشعب الجزائري ما تمنوهاش، c'est un mensonge à la base et vous allez voir، parce que لا كان صح c'est une arme، donc يقول sophistiquée، donc probablement un drone، c'est un drone qui a frappé. ما كانش حاجة اخرى، ما كانش حاجة اخرى. Maintenant, on sait très bien que la zone هذه تاع الساحل elle est balayée par des satellites français, des satellites anglais, américains et russes. معناتها لا كان كاين un engin aérien، quel qu'il soit، missile، drone ولا حاجه، on aura une trace عند واحد من les pays هادو تاع le balayage تاعو. حنا الله غالب ما عندناش، قال لك، les moyens de détection. Ça y est، قوة الضاربه، قوة الضاربة ضربت. La réponse marocaine ثاني ما عندناش. À ce stade انا ما عندي حتى اجابه. حاجة وحده نقدر نقول لكم، كاينه une émission شابه دارها مسيو سمير qui est un activiste dans le domaine de la communication، دار une émission معايا واسمها la fabrication de l'ennemi. L'émission اسمها قاعدة نوميد، ودار une émission اسمها la propagande. دارها مع notre frère فريد. Allez-y voir, vous allez comprendre le camion هذا اللي يحكيو عليه. Il correspond parfaitement aux critères de la fabrication de l'ennemi et de la propagande. Merci شيخ الحسناوي. أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا. عسى، شكرا، كاين عسى خصنا نكتب، عسى أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين. Tout à fait. Donc هذه الحكايات وطبول الحرب تقرع والمروك ضرب بالجزائر، ما كاش منها كاع، ما كاش منها كاع. Oui, Omar, tout à fait. Dans ces cas-là, oui, c'est vrai ce que tu dis. Oui, Madame Dunia, شوفي la propagande et شوفي aussi la fabrication de l'ennemi. Comment on fabrique un ennemi et quel est le but de fabriquer. كيفاش نخلقوا العدو، نخدموه، وفي أي هدف نخدموا العدو. أنا نقول لكم حاجة واحدة: الأزمة هذه المفتعلة بين المرادية وقصر ميمي 6 أزمة تساعد النظامين. ما فهمتش شكون حميد اكسيل هذا. Je comprends pas. C'est quoi ces histoires à la con؟ Bon. J'ai pas envie de répondre les débiles هادو. Parce que les débiles, moi, je les emmerde. Donc, je reviens au sujet. Ça arrange المغرب، النظام المغربي، ça arrange النظام الجزائري، لأن المغرب ثاني عنده اضطرابات ذات طابع اجتماعي. Donc il a une crise et عنده des troubles à caractère social ولا à revendication sociale qu'il doit gérer et il doit y faire face. الجزائر كيف كيف. Donc البزنس هذا يساعدهم في زوج. اولا درك نعطيكم المراحل نتاع الصح. لا كان المروك ضرب بالكاميو هذا، لازم الجزائر غدوه elle provoque une réunion extraordinaire تاع مجلس الامن في الامم المتحده. Donc الجزائر تطلب من مجلس الامن انه يجتمع لحاله طارئه. هذه الاولى. دوك نستناو الجزائر واش راح دير، لانه لا كان اثبت انه المروك ضرب كاميو قتل فيه ناس، لازم اختار مجلس الامن، تقديم الاثباتات، وفي الحالة هذه تتخذ الاجراءات اللازمة للرد على المغرب. لكن كانت التسوية قانونيه، تسويه قانونيه. لكن رفض التسوية القانونية فالرد على المغرب شرع. وانا ما نقول لكمش camion ب camion، نقول لكم كاميو بمدينه، camion ب village، camion باني نحول البوليزاريو الى قوة حقيقية عسكرية مجهزة وممنهجه قادرة تخوض حرب لسنين. نستناو نشوفوا، دركا نشوفوا. لازم الجزائر دركا تطلب انه مجلس الامن ينعقد لحاله طارئة يمكن انها تفضي الى حرب. On va voir. هذا واش نقدر نقول لكم. معطيات ما عنديش، نكذبكم نقول لكم عندي حاجة. Est-ce que ال camion ضرب والله كانوا فيه مواد سريعة الالتهاب الهب، والله كانت فيه حاجه، je ne sais pas.